پلو، آ پلو۔ واہ اڑے مرے زمانہ ءِ جنیناں واہ۔ مرچی کہ ما 8، 10 سال نوں لیٹار اوں، آ روچا کہ ما لک لک کلدار تنکا گتا، ما یک ناری ءَ لیٹ بوتگوں، برے تو ترا ڈیکے جتا، برے تو ترا آ ڈیکے جتا کہ واجہ پلان بزنجو نیتکا۔ مرچی مرد جنے دپا ما اشکنگا اوں کہ پلو۔ من نوں کٹتگوں، ما پلو بوتوں۔ ترا پلو ہرابے گپے؟ اے پلو چون ہرابے گپے نہ؟ سے نام تو تہا یلہ داتا۔ واجہ، پلان، بزنجو، اے سے نام تو یلہ داتا، انگت تو گوشے کہ من شر کتا۔ شریں تئی دپا کہ پلان نے، من پلو ہوں۔ زرے دو پلو تو من ساری پجی جتا، زرے ترا کاری ءَ بگو۔ تو زرا سہی نہ تو پاد ما پادے ما کودی داتا 30,000 کرایہ، من زر نی۔ اے منی واسطہ و یک خوشی ءِ گپے کہ تو انگا لوگ ءِ توکا بندی مندی میٹھا میٹھا یہ ایرات کنے گوں انگا چشین نگو وشی گپے نہیں۔ اے پہ ما وشی گپے۔ اے چونیا وشی ہبرے؟ گو تیار زرانی بدے۔ وسر وش ما وترا گنوک کتا۔ شریں۔ تو سیرترے، امیتابھ بچنی جن سیرترے؟ بگوش منا اے گپا بگوش برے۔ امیتابھ بچنی جن سیرترے۔ امیتابھ بچنی جن کہ سیرترے، تو کہ وارترے۔ شریں، امیتابھ بچنی نمبر منی کرا استیں۔ تو پون کن بگو تو وتی سورا روزگار مچی وتی جنارا چیچو ساڑی داتا برے۔ پون کن۔ اگہ نگوشتی یکی، اے کرا من دئیں، اگہ دگہ زیادہ تر بگیری دئیں گوں۔ اگہ نگوشتی یکی۔ متو، اے ہما اسا کور نہیں کہ صبح سرا 7 بجہ لیپور گرانی؟ نو زرے آ گورے مردماں دیگ بند کتا، نو منی لوگا پترتا من ترا دئیں۔ اے ککتی کچکی گندگا انگتا کہ ہچی نگوشگئے؟ ادوش۔ ادوش! گدے گوز جتا، گدے منی 100 کلدار شو، من وادے تو بھی دست مرتگے ہو۔ ادوش! کوری! جت دک کور، ادوش! اے ترا نالتی گڑا اینو سر بوتی ٹیلگا مرچی گئی۔ نانی ندی۔ متو تو گدے تا مغرب سیر بندی نانی متے بندی۔ اے ترا کا سر بونو۔ سلام علیکم۔ وعلیکم سلام، اسا کور جوڑے؟ ڈڈے، بروبرے، شری طبیعتی وشے، جوڑے، ڈڈے۔ اسا کور، تو صبح 7 بجہ تا لوگانے۔ تو ہی نچارے کہ منا وروکی کچکیا؟ اے تو بچتگے۔ فوراً برو لوگا ببری بکش، اولی ایراتا منی لوگا دیم they. اے کچکا تئی سلامتی نشتگا، تئی وڑی کو پنجگا کتگا شتگا۔ جو تو برے آخر تو گپا بجے تو ای سب بسر تو گرانے۔ واجہ پلان، ما چو اشکتا کہ 5000ی بند بوگائیں۔ تو بینکا بوتے تو شر معلوم ہے، ما لتی کوری جاگا پنڈتا چتا ایر کتا تی پتینکا۔ تو شا مٹ کنگو۔ ترا اللہ بے ثواب نہ کن۔ اسا کور، اے گپ تو ہر جاگہ اشکتا، اے گپ راستی۔ پرچا کہ من بینک ءِ توکا بوتگوں، 12 سال من لیٹاروں۔ اے گپ راستی۔ گڑا اسا کور، ترا زن چک و نماسگ نے کہ تو امانا بدے مٹی بکنے، تو منی کرا چون نیاتکگے برے؟ آ چک و نماسگ منی موت ءِ دعا لوٹاں، من وتی زراں چست بکیں، آہاں نہ بدیں۔ راست گوشے اسا کور، انوگی دورے چک و نماسگاں وپا پی۔ میں میرے ما زانی کہ تو بگوشے زر منی کرا چست، من وادے شپا تر سرجائی پونزدہ دیاں کشاں۔ شریں لوگیا پترتگے۔ اے لوگا تو پترتگے نا، بزاں تئی زر بالکل حساب کتگاں؟ اے نہ، ما حساب نہ کتگاں، منی کرا 4، 5 لکھ بنت، تو وت حساب بکن، ایمانداری بکن۔ نہ، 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 اسا کور، نہ، نہ، ما آ مردما نہ اوں۔ شریں، انو تو تی کوری جاگہ شیشک ترا نہ لگتا؟ بلے۔ ترا کیلا نہ لگتا؟ بلے۔ لگتا نہ لگتا؟ لگتا واجہ۔ بری بری تو گاڑیاں لگتے گونو۔ لگتا واجہ۔ گڑا ہچو تکلیفی تو کاٹتا، اے زر ما وری موت تو دستا حقے چیرا چست کن، بلے ما وہ تباہ برباد بوتو۔ ارے؟ چی ایں گونڈو تئی چی ایں؟ من نماسگیں۔ تی نماسگیں؟ ہو۔ ابا تو برو۔ ارے، تو برو سمجھو نو تئی پتا ما اے لوگا توکا دی۔ ای چوک تا کور بوتا، شمے نوا کور بوتا، نو دیستی یا منی کے لاکیات بالکل تی چما ما اچھے ڈاکٹر کر طرف پیش کے نو، چہ زر وتی اس کا ایرا، ترا ادا بروتا نہ بیتا۔ جا، تو برو با۔ اسا کو، شمارا بچا انگا وپا نبی۔ تو زانے ای چونی بلائی کاری؟ ادا برو، اودا برو، آنگو برو، کار نباں، بلے بچا تو بچتے۔ اسا کور بچتے، من ترا گوشگاں شر تو یک قسمت والی اے لوگ دپا اتکے۔ دگہ و تو برباد اتے۔ نا، بولا من ترا بیال کی، من ترا بے بیال کی۔ اے نکنے شر بے، بے، بے نکنے۔ چو کنے۔ ہاں۔ تت سر تو منی تت تئی کی چیزی نہیں، تو بولا منی۔ تو بولا منی۔ تت تئی کی چیزی نہیں۔ تت ما کمو مستر نو، بولا منی مکتریں۔ شک کو تا شری جگہ۔ اچھا، تو گپا گدار تو۔ اسا کور منی دیریگی بچپنی سنگتی جستی کن۔ ما گوشت کہ مرچی ما ادا نند و نیادی کنن، وتی طرفا، وتی طرفا ورگی جوڑ کنن و تو سے روچ واسطہ ماتے گا برو، ہچ ناراض ما چہ تو نہ ہوئے، بالکل۔ ما خوشی تر دیم دیگا۔ چل منی دیریگی سنگتی۔ ارے، برو۔ کورے پیسہ دیست کن، نوش سے روچ واسطہ ماتے لوگا برو۔ کیا اسا گپ تو اشکتا؟ گپ اشکتا نا؟ اے نیلا کہ مرد نیکیں کاری بکنا۔ چا؟ پورا مانی وری نگوشی کہ مت پتہ نہیں، بیکا پتہ کاری نہیں، جمائی کی کاری نہیں دیس۔ چا؟ ابا، ٹاس شما ہار؟ ابا، انا ترانس نیاورتا، کمبا شاٹیں دو ہری گتا۔ اچھا، یہ کمبا شاٹ، چو شاٹیں دو ہری گتا؟ انشاءاللہ سیمیا گیگو نو۔ سیمیا انت دی بابا گیگو برنے برے۔ ابا، اسا کور تیار ہے ابا؟ بازار نیمگا رونے بیکو میکتی زرا مٹ کنے، مسجد تر مو یلا نہ دئی۔ ہوٹلا ترا نانی بھی ورنی گو، منو تو چوکے اچھی تی دل کشی۔ دپا دوست نہ ترے مترا حال دیگا، تو درآمدی نے، بالکل منی وتی ہے۔ شک کو تا بچتگے، بچتگے، بالکل منی دستا کپتگے، بچتگے۔ ابا برنے، برنے ابا۔ ابا بگری۔ اسا بگر، اسا ات ہے، اسا تو شریں جاگی آتکگتے۔ ابا اچھا تکلیف مبی سنگانی کو مبری۔ او، ادھر شیشے گوشے کا بچار کو اسام بے، اسام میں کاسے۔ ماگ بے پٹے، بلکہ ترزت کو ناکو کو کیسا رو دیو۔ ابا، ناکو اسا ما ہر جاگہ دیتا نا، من ناراض نہ تے، 700 کلدار من داتا۔ چوکی منی مستریں بچکے۔ اسا، اے ترا ناراض کن، منی چوکی ترا چون ناراض کن؟ بچا، اول تئی دست ایچ وقت تو مئی لوگ آتکگے تے من ترا دست جت، اچو گرما پورا ترا ٹائیفائڈ تپیا گتگا، نوچے چو سردا، پرچا نیکی مردمے دستا کپتے۔ واہ، اڑے اسا یار، اسا نیکی کار اچتے با بکن، بلے مرچی مردم نکن نا۔ ارے، تو اب ہزانہ یہ دپا کپتگے، بلے تو۔ اے بڑھیا، منے تو۔ دنیا ءِ مردماں زر کے۔ ارے، اے دنیا ءِ مردماں زر کے، شریں مردم ادا پیدا کجا بی؟ ارے، اے کجا خوش قسمتی، تو و خوش قسمتی ہے۔ سردکور، تو خوش قسمتی ہے کہ تو منی لوگا پترتے۔ اے ہمائی تو منی ہمراہ ہے، اے گپا ما سوچ نکی کہ تو درآمدے پورا منی ترزت کے منی کسے۔ اسا ترا یاد بی؟ جاڑے میپلے سرا۔ ہاں، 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 یک بری بگوش۔ یاد ہے نا؟ ہاں، ہاں۔ کورے مردم کسا دوست نبی، موتر سینہ متر نہ جا۔ پرماش متو نہ تا۔ یاد ہے نا؟ ہاں، ہاں، ہاں۔ ما کشتو منارا اسداں شرابی، ماستا شرابی، شرابی، شرابی۔ الماستاں شرابی، شرابی، شرابی۔ اسا، بے کوشی نزدیکی، تو کم منت ما کم بوت چکر جی چوک ترا چو یالا نہ دا، چوک گونے گو، چلے۔ ابا، اے ہمے کم پر شاٹی تو وری گتا؟ ہاں، ہمیشہ۔ سیمی، سیمی۔ اسا، تو تر پشتا پریشان ویچ کے مکان، تو پہ من یاد کے۔ دستا شہر با، ہمیں چی نزدیکا۔ اید با۔ ابا، اسا کورا تو کشت۔ ابا، تو گشے شومارا تو کشت؟ ای کشگ ءِ قابل ایں۔ اے ٹیما کہ ما دفتر ءَ بوتگوں، ہمو صبح گران بوتا، ہر رو پیسہ دی۔ اچھی چا، بالکل دودھ پتی شریں چا کر کرتگ ارے ما وارتا۔ انو ہمیں نوکیں زمینانی۔ زانئے نا؟ ہمیں نوکیں زمینانی منی گواہ۔ او۔ یکی ہمیں کر کرتگے نا۔ شمش شمش زمینانی سر اڈی۔ ہمیشی یا گواہی۔ منی زمانی سر گواہ دے تو پتہ میں لوگا کا ذرہ مٹ کا۔